انگل نال جس چن دھوکا نہ کیتا، اس ماہ تابان دا واسطہ ای۔ سبحان اللہ۔ آخری وار ݙتی بلال ہیسی، تینوں اوں اذان دا واسطہ ای۔ جتھے اکبر تے اصغر دا خون ݙلیا، اوں کربل میدان دا واسطہ ای۔ نیزے دے سی جنہیں قرآن پڑھیا، اوں قاری قرآن دا واسطہ ای۔ چٹھی نال سی جنہیں نیل چلایا، اوں شاہی فرمان دا واسطہ ای۔ آسماناں دے سی جیڑھا مہمان سݙایا، اوندے آݨ تے جاݨ دا واسطہ ای۔ مشکل اساں ساریاں دی حل کر ݙے ربا، کملی والے مہمان دا واسطہ ای۔ کیا بات۔ الصلوٰۃ والسلام علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ الصلوٰۃ والسلام علیک یا سید المرسلین، وسلم علیک یا خاتم النبیین۔ الصلوٰۃ والسلام علیک یا نبی اللہ، وسلم علیک یا محمد رسول اللہ۔ سبحان اللہ۔ دوستو، بزرگو، مسلمان ساتھیو، میری طرفوں تمام دوستاں، بزرگاں کوں السلام علیکم۔ وعلیکم السلام۔ بعد سلام دے بندۂ ناچیز خاکسار نے اللہ دے پاک کلام دی چھوٹی جئی آیت تلاوت کیتی ہے۔ دعا فرماؤ، اللہ تعالیٰ صحیح معنی بیان کرݨ توفیق عطا فرماوے۔ آمین، آمین۔ اور اللہ تعالیٰ تہاکوں ساکوں ساریاں کوں توفیق عطا فرماوے۔ آمین، آمین۔ اساں کوئی کم وی کریندے ہیں نا، سب توں پہلے ساݙے واسطے حضور آقا علیہ السلام دا درود ضروری ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ درود ایک ایسی چیز ہے کہ ٻئے اعمال کریندے ہیں نا، رب دی مرضی قبول کرے نہ کرے۔ بے شک۔ چاہے اساں، درود ایک ایسی شے ہے کہ ایکوں چاہے جیڑھے طریقے نال ہی تساں پڑھو، ایندا ثواب ضرور ملے۔ حضور نبی صلی اللہ علیہ وسلم تشریف فرما ہن تے شہد دی مکھی آ ڳئی۔ سبحان اللہ۔ آپ نے مکھی کوں پچھے، اے مکھی، توں درختاں تے ویندی ہیں، پھکا رس وی چپیندی ہیں، کوڑا وی چپیندی ہیں، مٹھا وی چپیندی ہیں، تے جیلے آندی ہیں تے شہد مٹھی ہوندی ہے، ہوندی کیویں؟ کیا وجہ ہے، مٹھی کیوں تھی؟ شہد دی مکھی ٻول پئی، آہدی ہے، اللہ دے حبیبا، میں ہر پھل تے، ہر پھل تے ویندی ہاں، کوڑے مٹھے رس چپیندی ہاں۔ تے جیلے اتھوں اُݙ کے اپݨے چھتے والے پاسے آندی ہاں، تیں محبوب دے درود پڑھدی ہاں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اوں درود دے صدقے سبحان اللہ۔ اللہ تعالیٰ جیڑھا ہے نا، او شہد بݨا ݙے۔ بے شک۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ دی پیدائش جیڑھی تھئی ہے، 4,40,000 فرشتہ ساݙے نبی کوں مبارکباد ݙیوݨ آئے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اوندے وچ ہک ایسا فرشتہ ہا جیندے پر وی کائنا ہن، ہتھ وی کائنا ہن، یعنی کمزور ہا، لتاں وی کائنا ہن، کوئی شے کائنا ہن۔ فرشتے گھن کے آئے اوکوں۔ آپ نے پچھے، جبریل، اے ݙسا، ایں فرشتے کوں کیا تھی ڳئے کہ ایندے جیڑھے نا کمزور ہے، ایندے نہ لتاں ہی کائنی، پیر ہی کائنی، کیا وجہ ہے؟ اور جبریل علیہ السلام نے فرمایا کہ آپ پچھ گھنو اوندے کولوں۔ فرشتے کولوں پچھے نے۔ فرشتے آکھے، اللہ دے حبیبا، جیڑھی وار تساں معراج تے ڳئے نا، تہاݙا براق اتھاؤں لنگھے، میں ادب نہیں کیتا، میں ٻیٹھا رہ ڳیا۔ اللہ اکبر۔ ادب نہیں کیتا، جیندی وجہ کوں اللہ تعالیٰ نے میکوں عذاب ݙتا۔ آپ نے آکھیا، فرشتہ ہݨ اے ݙسا توں کیا چاہندیں؟ آپ نے اے نہیں آکھیا کہ اللہ دی بارگاہ دے چ اللہ کولوں معافی۔ فرشتے آکھیا اللہ کولوں تاں معافی منگدا، لیکن اللہ تعالیٰ معاف نہیں کریندا۔ آپ نے پچھیا، ہݨ کیا چاہندیں؟ فرشتے آکھے، میں تاں ایہو کجھ چاہنداں کہ میں صحیح سلامت تھی ونڄاں، آئندہ بے ادبی کائنی۔ حضور نبی صلی اللہ علیہ وسلم نے ہتھ اٹھائے، فرشتے صحیح سلامت۔ کیا بات۔ والعصر، قسم عصر۔ دیگر the time ہک ایسا ٹائم ہے کہ جیڑھے دیگر دی نماز ادا تھی ویندی ہے نا، فرشتیاں دی ڈیوٹی لڳدی ہے۔ 70,000 فرشتہ آسمان توں آندے زمین دے اُتے، جیڑھے زمین دے فرشتے ودے ہوندے، او واپس چلے جاندے۔ انہاں دی ڈیوٹی چینج تھیندی ہے۔ بے شک۔ تے اللہ دی بارگاہ دے وچ ویندن، اللہ دی بارگاہ پچھدی ہے، اے فرشتو، زمین تے ڳئے ہاوے، کیا ݙٹھا ہاوے، میری مخلوق کیا پئی کرے؟ بے شک۔ جیڑھے لوگ نماز پڑھدن، عمل اچھے کریندن، تو فرشتے ونڄ ݙسن اللہ دی بارگاہ دے وچ۔ اللہ تعالیٰ فرمیندے، کیا انہاں میکوں ݙٹھا کائنی؟ فرشتے آہدن، ربا، ݙٹھا کائنی، نمازاں پڑھدے ہن۔ اللہ تعالیٰ پچھدے فرشتیاں کنوں، اگر میکوں ݙیکھے نا، تاں ربا تیکوں ݙیکھے نا، تاں ول تاں زیادہ عمل کرے نا، رات ݙینہہ تیرے سجدے چ رہے۔ بے شک۔ دیگر the time ہے، حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ، سبحان اللہ۔ انہاں کنوں نماز رہ ڳئی، کیوں رہ ڳئی ہے؟ حضور نبی علیہ السلام انہاں دی گود مبارک وچ آرام فرمایا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نماز رہ ڳئی ہے۔ حضرت علی المرتضیٰ اݙوں ݙیہدن اللہ دی بارگاہ دے وچ نماز کوں، اݙوں محبت نماز ہے، اݙوں محبت رسول ہے۔ ادب دی ڳالھ ہے۔ جیلے وقت گزرݨ لڳے تاں انہاں دی اکھیں دے وچوں ہنجوں آئن حضور دے سینے مبارک تے۔ آپ نے جاڳ، علی کیا تھی ڳئے؟ حضور نماز میری رہ ڳئی ہے۔ آپ نے اشارہ فرمایا، سورج واپس آ ڳئے، علی المرتضیٰ نماز ادا کی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ دعا فرماؤ چا اللہ تعالیٰ تہاکوں ساکوں وی صحیح معنی نماز ادا کرݨ دی توفیق عطا فرماوے۔ آمین۔ وما علینا الا البلاغ۔